بيلاعب فرقه كبيره، الكوتش بيقول ان هو كان بيلاعب فرقه كبيره وكان المفروض ان هو يحط جول في الاول. للاسف ما عرفش يحرز اهداف في الاول، وكانوا هم عندهم اكثر من فرصه في الهجمات المرتده، لكن مبدئيا احنا كسبنا وعندنا 3 نقط وصعدت على اول المجموعه، ومن المفترض ان انا اكمل لحد الاخر لحد الصعود النهائي. Vous savez qu'en Afrique, on joue lentement et cette équipe techniquement est bien plus forte que la nôtre. Et si on les laisse jouer tranquillement, ils nous promènent. Donc on a décidé d'aller les chercher assez haut pour les empêcher de jouer et développer leur jeu. بتلعب كوره محترمه جدا، بيعرفوا ازاي يلعبوا كوره، ولو كنت سبتهم يحطوا ايديهم على الماتش ما كنتش هعرف اعمل معاهم حاجه، فكان لازم يتعامل مع الماتش من المنطلق ده. Bah écoutez, premièrement, le premier penalty, bon, il est peut-être un petit peu litigieux, à la limite, mais le deuxième, il y a la main, on la voit tous, donc il y a penalty. Maintenant, l'arbitre a fait ce qu'il avait à faire. Je pense qu'il a fait un bon arbitrage. Maintenant, c'est vrai que ces gens, chaque fois que c'est contre eux, bah, ils pleurent. Voilà. Premièrement, il faut savoir que cette victoire, elle nous apporte la possibilité d'être deuxième. Donc, mais c'est pas fini parce que si on perd les 2 autres matchs, peut-être que Sétif, en gagnant les 2 autres matchs, passe. Donc, il est dans notre obligation de gagner et à Eulma et contre l'USMA ici. Donc, il faut qu'on prenne encore 6 points. C'est pas fini, hein. Écoutez, est-ce que vous m'avez vu aller sur le banc de l'autre côté? J'ai pas bougé de mon banc. Donc simplement je suis allé sur le terrain à la mi-temps pour calmer Deloum que je connais un tout petit peu. Il m'a craché à la figure et donc c'est pas sympathique de sa part. Ok? Donc voilà, mais bon, moi j'y suis pour rien. Hein. Moi je connais pas l'arbitre, je sais pas. Moi je suis entraîneur, hein, j'essaye d'entraîner une équipe et de faire en sorte de marquer des buts et de ne pas en prendre. Donc le reste, ça me dépasse. هذا ما عندي أقول. لو كان تحكيم يعني كويس تكون مقابلة جميلة. أن الفريق مليح، فريق كبير، نحن أبطال إفريقيا. لو كنا متمنين نلعب مقابلة 11 ضد 11 حتكون شيء آخر، لكن الحكم أراد شيء آخر. منطقيا لم نخرج، منطقيا لو المريخ هذا المقابله يفوز مقابلتين نحن متاهلين. مادام في مقابلتين ان شاء الله نلعب مقابلتين 100%. تاثير بيكون تاثير. احنا ابطال افريقيا كنا منتظرين الشيء هذا. كل الانديه عايزه تربحنا. هو شيء منتظر في كره القدم، فيها ربح وخساره. بقت مقابلتين ان شاء الله نلعبهم بنفس العزيمه وبنفس الجن، وان شاء الله خير ان شاء الله. عندنا مشاكل في الذهاب. انا كنت متمني من المريخ نلعب 11 ضد 11. كنا حنشوف مقابله كبيره من الجهتين. 10 ضد 11 عندهم افضليه. انا مش حكم، ما اقدرش اتكلم عن التحكيم. انا اتكلم عن التحكيم على ضربه الجزاء الثانيه وعن البطاقه الحمراء وعن الهدف اللي راح يسددوا زياده، اللي اوقف اللقطه. مانيش فاهم، انا ما فهمتش التحكيم عايز ايه. يوقف اللئام، يوقف اللقطات الهجوميه تاع الصيف يوقفها، ما فهمتش هو عمل كذا ليه. هو شيء واقعي، حب من حب وكره من كره. لكن هو الماضي. ليش غرور؟ ليش غرور؟ نحن نعمل دائما، لكن ندخل بثوب بطل افريقيا. هو سلاح ذو حدين. كل الانديه عايزه تربحنا، واحنا لازم علينا نؤكد صدارتنا. هو شيء صعب كبير من الناحيه النفسيه. ارشح مين؟ اتحاد العاصمه تاهلوا، باقي المريخ والصيف، باقي فريقين، بقى مقابلتين. اتمنى المريخ ينهزم واحنا نفوز مقابلتين، نقدر نعدي نصف النهائي. لو في فير بلاي العالم ما حيلعب كره يقدر يفوز. وممكن نقطه. شكرين.